کہ دنیا ءِ ہر معاشرہ و ہر طبقہ ءِ تہ منافق موجود انت۔ چاہے اگر آ دینی ادارہ ءَ بیت، کم ترقی ءَ کنت، آئی کردار کشی ءِ خاطر ءَ ہم منافق موجود انت۔ چاہے آ یک مخلص و امانتداریں تاجرے بیت و یک امانتداریں دکاندارے بیت، اگر آ وتی دکان ءِ تہ ترقی ءَ کنت، آئی کردار کشی کنوکیں منافق ہم موجود انت۔ چاہے یک مسلمانے ءَ اللہ تبارک و تعالی سرمایہ ءَ دنت، دنیا ءِ تہ آ دیمی ءَ روت، آئی کردار کشی کنوکیں ہم منافق موجود انت۔ لیکن منافق 1400 سال دیم ناکام بوتگ انت، منافق مروچی ہم ناکام بنت۔ منافقانی منافقت ءِ پرواہ مکن انت۔ منافق دنیا ءِ تہ ہم ذلیل و رسوا انت۔ منافق قیامت ءِ روچ ءَ ہم، ان المنافقین فی الدرک الاسفل من النار، جہنم ءِ انتہائی جہلیں طبقے ءِ تہ بنت۔ بس ہمے دعا کن انت کہ اللہ تبارک و تعالی اسلام ءِ سر بلند داری، اللہ تبارک و تعالی اسلام ءَ اور تمامی مسلماناں شہ منافقانی شر و شروران حفاظت فرمائنی۔ وآخر دعوانا ان الحمد۔